الله الرحمن الرحيم من الذين داغ کسانونا فرقوا دينهم چتس نسک دین خپلا وکانو شیعان او شو ڈلی کل حزب نار وڈلا بما باغس باندی لدیم چی دی سرا فرحون خوشال دی وَإِذَا مَسَّ النَّاسَ ضُرٌّ کلا چورسی خلقو تا تکلیفا دعو ربهم رابلی رخپل را منیبینا را گرزیدون کیوی الیه دی اللہ تا ثم اذا ذاقهم بیار کلا چورسی دیتا منو دو طرف دا اللہ نا رحمتن مہربانی اذا فریقون پدا وقتی وڈلا منم دینا بربهم پر اقبل سرا یشرکون شرکی لیکفروا بما آتیناهم دید پارا چنکارو کی دی باغ سبانی چور کڑی دی منگ دیتا فتمتعون سک واخلی فسوف تعلمون زرد چپو بشیتاسو ام انزلنا علیہم سلطانا آیا نازل کرد منگ پا دی باندی سدلیل فهو یتکلمو نو دا دلیل خبری کئی دی سرا بما پاغ سبانی بما پاکانیت داغی باندی کانو چیدی دی کانو چو دی بی پاغی سرا یشرکون شرکون کی وَإِذَا ذَقْنَا النَّاسَ وَكَلَا چوسک ومن خلقتا رحمتاً مہربانی فرحو بها نمسشی پاغی باندے وَإِن تُصِبُوا مَوْ کچر تورسی دیتا سیئتن ستکلیفا بما پاغ سبانی قدمت چکڑی دی چی مخ کی کڑی دی ایدیم لاسونو ددئی اذا هم یقنتون نو دا وقت کی وی دی نا امیدی کون کی دا ہر چانا اولم یرو آیا دی نگوری ان اللہ یقیناً اللہ یبسط الرزقا پر آخر رزق لرا لمن یشاؤ چال رچ خوشی ویقدرو او تنگئی ان فی ذالکا یقیناً پدی کے لآیات خامخا دلائل دی لقوم یومنون د پار داغ قوم چی ایمان راوڑی